هير جي جيڪا سنڌ مان ڳالهه ڪئي هئي، اها هير مون کي پڪ آهي ته لطيف جون وايون هيون. سائين منهنجا، وڏي ماڻهو ٿيڻ لاء ٻن شين کي ڇڏڻو پوندو آهي، هڪڙو خوف، ٻيو لالچ. اسان وٽ مادي شين کي پنهنجي عزت سمجهيو ويندو آهي، پر الله جل شانه قرآن شريف ۾ به عزت مومنن کي ۽ نبين جي لاء رکي آهي. جيڪي مومن آهن اهي ئي باعزت آهن، ۽ جن به دردن ۽ پيڙائن ۽ ماڻهن جي ڳالهه ڪئي، انهن کي هميشه مان مليو آهي، انهن کي ئي ڀٽائي. ڀٽائي ان جي ڪري آهي جو هن سائين قاضي مقصود جهڙا اسڪالر ويٺا آهن، رجب آزاد صاحب تمام بهترين مقالو، ڀٽائي تي جيترو ڪم ٿئي پيو دنيا جي ڪنهن شاعر تي ڪم ڪونه پيو ٿئي. اسان جا ماڻهو ڀٽائيء کي شاعر نٿا سمجهن، ڀٽائيء کي پنهنجو اڳواڻ سمجهن ٿا، ان کي پنهنجو روحاني پيشوا سمجهن ٿا، ان کي پنهنجي علم، ادب، زبان ۽ ڪلچر جو مرڪز سمجهن ٿا. اهو ئي سبب آهي جو هر ماڻهو ڀٽائي سان پيار ڪري ٿو، الحمدلله. ۽ آئون گهڻا سال اڳي مون حضرت ڀٽائي رحمة الله عليه تي هڪڙو شعر چيو، لکي ته ڪونه سگهيو آهيان، تڪڙ ۾ فوٽو ڪڍي آيو آهيان ان مان ڪتاب مان. اولهه، ڏکڻ، اتر ۾، اوڀر ۾ لطيف آهين. اولهه، اتر، ڏکڻ ۾، اوڀر ۾ لطيف آهين. کس لاڙ، اتر ڪاڇي، ٿر ڀر ۾ لطيف آهين. تون عشق جي صورت ۾ يا مشڪ جي صورت ۾، دردن کي سهي ظاهر ۾ مرڪ جي صورت ۾، قرآن جي صورت ۾ گهر گهر ۾ لطيف آهين. ڪس لاڙ، اتر ڪاڇي، ٿر ڀر ۾ لطيف آهين. تون عجز عاجزي ۽ اعليٰ عاشقي ۾، ٻيجل، ڏياچ، راڻي، مومل ۽ مارئيء ۾، سهڻيء، سسئي، پنهون ۽ ميهر ۾ لطيف آهين. ڪس لاڙ، اتر ڪاڇي، ٿر ڀر ۾ لطيف آهين. موراڻو هجي ڍٽ يا ڪو ٿاڪ فقيرن جو، تو ذڪر ڪيو هر جا الفت جي اسيرن جو. گس ڏهر ٻڪڙ ٻيلا گوچر ۾ لطيف آهين. ڪس لاڙ، اتر ڪاڇي، ٿر ڀر ۾ لطيف آهين. ليلان يا حسيني يا ڪلياڻ يا ڪاموڏ. تو چوڙيون چنيون هس ڪڙا ڳائي ٿرين گوڏ. ڪربي ۽ سوسي اجرڪ زيور ۾ لطيف آهين. ڪس لاڙ، اتر ڪاڇي، ٿر ڀر ۾ لطيف آهين. ڇڏ وڊيا لکيون قبلا تو وايون ظاهري ۽. تو ماترن تي پوري ڪئي آهي شاعري. واه واه سائين واه واه. ٽيڪن ۾ ٺيڪ ڪومل تيور ۾ لطيف آهين. واه سائين واه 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 سائين واه ڪومل تيور ۾ واه سائين واه سائين زبردست. جد وديا لکيون قبلا تو وايون ظاهري ۽. تو ماترن تي پوري ڪئي آهي شاعري ۽. ٽيڪن ۾ ٺيڪ ڪومل تيور ۾ لطيف آهين. واه سائين ڪومل اتر ڪاڇي. ۽ تو شاهه رسالي ۾ جيڪي سورميون ڳايون، سي ڪشف، ڪرامات يا الهام ٿا ڀانئيون. واه سائين واه واه سائين. ظاهر ۾ لطيف آهين، اندر ۾ لطيف آهين، ڪس لاڙ اتر ڪاڇي ٿر ڀر ۾ لطيف آهين. ٽيجهر تي ڪارونجهر تي منڇر تي اثر تنهنجو. آ سنڌ جي تهذيب تمدن تي شعر تنهنجو شامل تون کارو ڇاڻ جي منظر ۾ لطيف آهين گس لاڙ اتر ڪاڇي ٿر بر ۾ لطيف آهين پوريا بسنت پورب ڪوهياري آبري. واه سائين واه زبردست. معذوري ديسي آسا بلاول ڌناسري ڪيڏاري جوڳ سورٺ ساگر ۾ لطيف آهين گس لاڙ اتر ڪاڇي ٿر بر ۾ لطيف آهين. واه سائين. سارنگ ڏهر بروو گاتو کنڀات هير. پيرون، ليار، ٻوهه، ٿوهر، تو ڳايا پير. ڳالهين ۾ پهاڪن ۾ جنگ جھر ۾ لطيف آهين. ڪس لاڙ اتر ڪاڇي تر ڀر ۾ لطيف آهين. ۽ تون پير مجدد لئه سومر ۾ اڱاري ۾. تون پير مجدد لئه سومر ۾ اڱاري ۾. اربع، خميس، جمعي جي ڏينهن ڀلاري ۾، ڇنڇر ۾ لطيف آهين. رس لاڙ اتر ڪاڇي ٿر بر ۾. واه سائين ڏاڍو سٺو.